چہ اے ہبران و رند، عیسایا دیم پہ آسمانا چارت و گوشتی، او پت، آ وہد و ساہت رستگ، وتی چکا شان و شوکت بدے، تانکہ چک ترا عزت و شان بداں۔ تو سجہیں مردمانی اہتیار آئیئے دستا داتگ، تاں ہما مردم کہ تو آئیارا بکشتگاں، آیاں نمیرانیں زند بداں۔ او یک و برحقیں ہدا، نمیرانیں زند ہمیش انت کہ آ ترا بزاناں و تئی روان داتگیں عیسی مسیحا پجاہ بیاراں۔ آ کار کہ تو منی ذمہ و اگدہا اشتگ ات، من سرجم کرت و جہانا تئی مزنی و شوکت ظاہر و پدر کرت۔ او پت، انوں منا وتی بارگاہا شان و شوکت بدے، ہما شوکت کہ منا چہ اے جہانئے جوڑینگا پیسر تئی کرا بوتگ۔ من تئی نام گوں آیاں پجارینت کہ تو چہ اے جہانا گچین کرتگ و منی دستا داتگ اتاں۔ آ تئیگ اتاں و تو منا داتاں۔ آیاں تئی ہبرانی سرا کار کرتگ۔ انوں آیاں زانت، آ چیز کہ تو منا داتگ انت، پہ راستی چہ تئی نیمگا انت۔ چیا کہ آ ہبر کہ تو منا گوشتگ، من پہ آیاں سر کرتنت و آیاں ہم منت۔ نوں آیاں پہ دل زانت کہ من چہ تئی نیمگا اتکگاں و باور کننت کہ تو منا روان داتگ۔ من پہ آیاں دعا کناں، پہ سجہیں جہانا نہ، من پہ آ مردماں دعا کناں کہ تو منی دستا داتگاں، چیا کہ تئیگاں۔ آ کہ منیگاں، آ سجہیں تئیگاں۔ آ کہ تئیگاں، منیگاں۔ و منی شان و شوکت چہ آیاں ظاہر و پدر بوت۔ من چہ اد و رند اے جہانا نماناں، بلے آ انگت جہانا آں و من تئی کرا کایاں۔ او پاکیں پت، گوں ہما نامئے زور و توانا کہ تو منا داتگ، آیانی نگہپانیا بکن، تانکہ یک ببنت، ہما وڑا کہ ما یکیں۔ تاں وہدے کہ من گوں آیاں بوتگاں، گوں ہما نامئے زور و توانا کہ تو منا داتگ، آیانی نگہپانی اوں کرتگ۔ چہ آیاں یکے ہم تباہ و ہلاک نبوت، ابید چہ ہما یکینا کہ وت ہلاکتئے لاہک ات، تاں ہما چیز پورہ و سرجم ببیت کہ پاکیں کتاب گوشیت۔ انوں تئی گورا کایاں۔ چہ جہانئے یلہ دئیگا پیسر اے ہبراناں گوشاں، تانکہ آ چہ منی شادمانیا سرریچ بباں۔ من تئی ہبر پہ آیاں رسینت، پمیشکا کہ آ اے دنیائی نہ آں، دنیا چہ آیاں نپرت کنت، انچش کہ من اے دنیائی نہ آں۔ تئی بارگاہا اے دعایا نہ کناں کہ آیاں چہ دنیایا ببر۔ دعا کناں کہ آیاں چہ شر و شیطانا برکین۔ ہما ڈولا کہ من اے دنیائی نہ آں، آ ہم نہ آں۔ آیاں گوں وتی راستیا پاک بدار۔ تئی ہبر راستی انت۔ ہما ڈولا کہ تو منا جہانا روان دات، من ہم آ جہانا روان کرتاں۔ انوں پہ ہمایانیگی وتا گوں پاکی و پلگاری تئی سپردہ کناں، تانکہ آ ہم گوں راستیا پلگار و ہدائے سپردہ ببنت۔ تہنا پہ ایشاں دعا نہ کناں، پہ آ مردماں ہم دعا کناں کہ چہ ایشانی کلوہ و گواہیا منی سرا ایمان کارنت، تانکہ آ سجہیں یک بباں۔ او پت، ہما ڈولا کہ تو منی ارواہ و جبینا ائے و من تئیگا، آ ہم گوں ما بباں و جہان ایمان بیاریت کہ تو منا روان داتا۔ آ مزنی و شوکت کہ تو منا داتگ ات، من آیاناں دات و رسینت، تانکہ آ یک بباں، ہما ڈولا کہ ما یکیں۔ من آیانی جسم و جانا بماناں و تو منیگا، تانکہ آ چہ ہمستکی و یکدلیا سرریچ بباں۔ آ وہدی جہان زانت کہ تو منا روان داتگ و انچش کہ تو منا دوست داشتگ، آ ات ہم دوست داشتگ انت۔ او پت، منی واہگ اش انت، آ کہ تو منا بکشتگاں، ہمودا کہ مناں، گوں من ہمودا یکجاہ بباں، تاں ہما شوکتا بگنداں کہ تو منا بکشتگ۔ چیا کہ چہ جہانئے جوڑ بئیگا پیسر ہم تو منا دوست داشتگ۔ او عادلیں پت، ہر چنت کہ جہانا ترا نزانت و پجاہ نیاورت، من ترا زانت و پجاہ آورت۔ نوں اے ہم زاننت کہ تو منا روان داتگ۔ من تئی نام گوں آیاں پجارینت و انگت ہم پجارینانی، تاں ہما مہر کہ ترا پہ من ہستیں، آیانی دل و جانا ہم ببیت و من آیانی دل و جانا بباں۔